تماشاvan hêja me got yekemîn salvegera duwazdan a PKK Partiya Karkerê Kurdistanê hat darxistin divêkê de rêveberiya tevgera Apoyî gelek biryar dane. Temaşavan hêja ji bonekê vê rewşê bawekî berfirehtir nîqaş bikin em ê berê xwe bidin ba mêvanê xwe. Azad Hisso şîrovekarê siyasî li gel me hazir e. Birêz Azad dema te xweş be. Dem baş bû te û temaşavanê. Dem baş, gelek spas. Mamosta Azad, rêveberiya tevgera Apoyî îro gelek xal gotin bi taybetî dibêjî me gelek gav avêtin êdî dewleta Tirkiyeyê ti gav navêtiye ji bilî hevdîtinên li İmraliyê. Ji niha şûn de wê îca çi bibe? Yani bingeha wê de girêka goheyî hetana hîna dangirkeriya Tirkiye li Kurdanan re wek hevalbendê xwanî di hundirê welat û dewletê cîranê xwe di Kurdanan re wek cîrana wek birakî wek hevalkî goyê bi hev re jiyanekê bi rêve bibin. Hîna jî tê wê wateya got li Kurdan re wek dijmin. Ji bo vêna rastî me got pêngava aştî û civaka demokrat wê guhertinî zihnî bi Türkar bide avakirin. Ev jî yanî tevgera Apoyî pir gavê pîroz û mezin avêtin di demê ji destpêkê de û piranî demê dawî ji bo xelaskirina Tirkiye û Sûriye û Iraq û Îranê ji şerê got Tirkiye dimeşandin wa ji vî şerî xelas bike. Tirkiye hetana wê siyasetê xwe helandinê siyasetê xwe غینی خو تکسی نابینه و سیاست حتانا بردوامه و پنگاوا آشتی و جواکا دموکرات ترکیه حتانا گاون ولو برچاف ناویتن تنه هلوستا هر دمه که هلوستا که در خینن یک درباس بود سر پنگاوا آشتی و جواکا دموکرات ایدیش ترکیه ته خواستن گو اوشی تبلیغ پنگاوا به راستی تبلیغ به اون نرک هی نونر کردا هی هر کسی دیار کریه تمثیل کردای اف نونر هینا د گرتیگه هی یعنی هینا نکار و تمثیلیا گوجته خواستن بده مشاندن و افجی دیسا یعنی انجام سیاست ترکیه جو وینا مثلا ملت کرد توایی نونر خودیتی ریبر آپوی گرک ریبر آپو آزاد ببو کارب و پنگاوه گاوی گوهینا تیت نهاتن آویتن گرک بین آویتن ریبر آپو بده مشاندن یعنی اویا سبب آوینا پسگره که ترکیه هندرین پر هنن یعنی ناکوکی وای هندرین هنن دناف دولتا کویرد و دناف سیاست کاری درو و دناف سیاست لشگری و آبوری ده پر پیخیرتنگی ده ترکیه دهاتی خلقاندن اف دبه بسبب ترکیه پزگیرک آنما کار خلاص بید. جبو وینا اف یعنی مساجا گو ایرو تفگر آپوچی داجی هشیاری کی از نارین آمد هشیاریا داویش بو ترکیه گول سر خو بسکنه و پزگیرک ایدی نما درخین و پزگیرک هنن چاره سر بکن. بله وکیدن تدبیشه و ترکیه پشتی و داخویانی هان باوایی کی جدی تف بگره جبو پیواجوی آشتی و جواکا دموکراتیک برز آزاد؟ براستی یعنی باوری که ولو امبیشن پینای ترکیه باوریاتی کسی پینای یعنی دیروکات جسد گوهاتی روجلات آناوین و هاتی دریا رشد بجیبویه ترکیه جوی دمید خیانت و سوز گودانه حرتمی والا درکتیه بکر داره بعرب عرب ارمن عرب سریان عرب آشور عرب هر دم یعنی د بنگاوا داوی د خیانت دک او جسوز خو دروه جبو وینا یعنی اف مه داوی نه روج داوی مان گو ترکیه کاری به خوشوان پزګریکا خلاص کی او لوی مساج خودی درکوه لیت ولو یعنی خویانه برچاوی گل و برچاوی سیاست مدار گوی ترکیه کاری پزګریکا خلاص بر پزګریکا وی پر کویرن یعنی تبه بالا خو بده 100 ساله خلق قر کرنن هنا واو ارمنا الهفدو نكرنن واو سريان
الهف نكرن او كرد مثلا صالح دريج ناف خود تركا ناكوكي دان خلقاندن هاجر يعني تشكي برمزن شباب انقلاب شباب سياسة جنفك بين جوهرتن برلمان بين جوهرتن دستور بين جوهرتن وربازك ديمقراطي بمشاندن بلكي اف بفي معجزة تركيا بسر خطي انا راستي مدقو بيشتي شرع ايران وسوريا وتركي هنقاوي ديمقراطي باويجي والبنغافا اشتي جواكا ديمقراطي وخدي دركب جبو خو بري جبو كسي هم بري خو يعني جبو خو فرغافا باويجي كيف و كريزا گو روجلاتا ناوین تر درباز دبه لی تیوی واتی گو ترکیه خودیه و کریزی و نخوازی گو اف پسگریک بین چاره سر کردن. ما مستعزت پرسا داویشت بکن بری خاطر خوشت بخوازم نها گر امبیشن دولتا ترکیه وای خانه گوهرت لگوری تدبیجه شخوا اجیب نرینا ترم راستی جبر وای نوچک دنا و دسته مدهی دبیجه 5 آلیگرین آمد سپوره یک جوان ادی هاتیه بنچافکرین جالیه دولتا ترکیه و افته واتها بهشمندیا و چاوایه نه هاتیه گوهرتن و نه حاضرش گوهرتن ارجی لی دولتا ترکیه تدی دماغوگ ربراپو اف به واژه هان راگهاند گوتش بونا که گلی روجداتا ناوین دقر کرنه که مزر در باسنامه بتایبتی ترک و کرد اف به واژه هان راگهاندیه لی وکه گلی ترکیه چما بیدنگل همبری دستلاداریه که بویرنگی يعني شوبس جريك أذي يعني قال تركيا هجر خدي إرادة بايا و ريفبريا وحكومتها وانا جند في آسيد خرابون بكرايا يعني دسبيكا اف بينغاف دسبيكا راستي مقوت يعني داوياوي ونا وقت خواستن وبي بريفبرن جبركو هنا زيدي 20,000 قرتيقه زندان تركيا بيقونه هنك جي 25 سال و 30 سال زندانی دنه لسر ناوی تفگر آزادی گرتن هنك سر ناوی چما سیاست اتکن روزنامه‌وان دما گو اوانات زندان دولت که روزنامه‌وان و سیاستمدار زندانی و ده زان او دولت نای گوهرتن گنه برنگ کی شورشک هندرین دست ببکه مخابن نه ترک و نه ارمن و نه کرد دهندرة تركيا ده حطان هكا لديجي في حكومته تقاف ناتي آفيتن لي يعني افروجي يقول بيشيامه جبر بينغافا اشتي وجواكا ديمقراط دمك دريج در باسبو و تفكر ازاديش بو وينا حمو خالي بيكاني ويك جوان خالي وي سركه خو فسخ كرن افايا احري جرينغو تركيا بيشتي فيدا ملهفيا چماي تيوي واتيغو نجبو PKK شر کردات که شر کردای نتوی د ذهنیت ترکیه هاتی کلان جبو وینا از باور دکم وامه پیشیامه و حتی روز پیشیامه ترکیه برنکی لازگینی تشکینه که و شورشک دهندر دست به که و دمه تو کس نکار ریل پیشیاوی شورشی بگره و يعني كريزة كي برمزن و تركيا بر بتهلوكي ظهر. بله. ما مستعزد دما مجي بر بداوي بعد چه برساد داويش تبكم. جبو مسألة پارتين مخالف دهندرة تركيا ده نها 2013 دما گو پیواژوی اشتی کتبو مریت ده جارك دجي جاليه هر دو الیان به هات بواره کرن لی دولتا ترک ورد خوازه شوازی و تفهم کرن اما 2013 بگیر حتی رو جایرو هر تم دخوازه آلیه کی بیدنگ بکه راضی بکه جبو آلیه ده تونه بکه مثلا ویدم کرد راضی کربون و پیواژوی اشتی هبو جهپی دگرتن پشتی گو جهپی ایدی قلس کر بجا او پیواژوی اشتی و جواکا پیواژوی اشتی بو ویدمه بن پیکر جاره کدن ایریشی هرمین پاراسنا مدیایی کرن و جاره گلوه پارتین مخالف دهندر ترکیه ده هفدو بگرن دسته هف بگرن جمعنا که به دستلات داری خان؟ يعني اف بارتيه سياسيه جرك بيت كي باش مزانه بين تركيا دولتك لشجريه دولتك عسكريه دولتك مدنيه دولتك
دولت مدنی تجیب بگیره اگر دولتك مدنی باش بری 20 سال بتبلی سوق اوروبا بتبلی اوروبا بابا ويوجبا دولتك دولت اوروبي جبو بينا بارتي سياسي gerek لهبري في ريجيما هالوسطى خد ديار بكن ونما بين خاطان يعني نما تكلم ليش مو خاطان ريجيما اكا اغو انا تركيا كيف بله گلک سپاس شریفکار سیاسی آزاد حسو تباوی که زندیش باشه رقامش لول گلم حاصر بو سپاسیا وان خاندنی تجدید کرد